گئدیریک. سنه سؤز دئییرم آخی. گئدیریک و اما. سن دؤیمه کی، سؤز دئییرم، قالاجاغام بورادا. سن بئله بو دؤی. دؤی، بابا، بیلرسن. آی. شادو، او گؤرمورسن، سؤز دئییرم. آمما هارا بوراخمیسان؟ گئدیریک. گل، گل، حامد. گئدیریک، ای آنام باجی. خداحافظ، ای آنام باجی. آغلاما یانا یانا، من گرک باتام قانا. خداحافظ. خداحافظ، ای آنام باجی. خداحافظ، ای آنام باجی. آغلاما یانا یانا، من گرک باتام قانا. بیرینه چالیب بعضی شاپلار مثلا. اوخو، اوخو، اوخو. ها. اوخو. یا. ها. خداحافظ. خداحافظ، ای آنام باجی. آغلاما، ای آنام باجی. قالخ، قالخ، گؤتون چیخار، چیخار. آغلاما، سؤز دئییل، یانا، من گرک باتام قانا. ها. ای دانا. گؤزل باجیم، شیرزن باجیم. گؤزل باجیم، شیرزن باجیم. سروریم، علمداریم. آه به. سروریم، علمداریم. ماشاءالله. ماشاءالله. گتیرین. باغلایا. باغلا، دالدان بیز چیخاق. باغلاما. باغلا، باغلا. بهزاد دا کی گئدیر. شیوخ، باخ، بهزاد. شیوخ دا، اوندا دا. ها، او نه دئییر او باشدا قوشاجاق؟ گئدیریک داها دا. ها. ترک ائدیریک. آغا، ترک وطن ائدیریک. وطن یئری ایدی بورا، گده. دئییردیم قالیم تهراندا دا، گئتمه‌ییم تبریزه. بسدیر. ایندی هامی گل. گؤتورون گلدی. ولی ده زهر. نه دئییر؟ اوشاقلار دا بیر-بیر گئدیرلر. دئدی ده، دورما، دئدی ده. گئده‌میرم. گئده‌میرم. ها، قطارلا گله‌جک. ها، نه گؤتور؟ خرابدیر یولدا. ها، قطارلا ایسته‌ییر گله. یوخ. حتی دئییر، دئییر، گل خرابدیر، بورا. ها؟ بورا خرابدیر. بلی. ها، بورا خرابدیر. بیر آدام قطار. بیر دنه. ها، بیر دنه یازدی، بلی. بهزاد، گل، بهزاد. بهزاد. بلی، بلی. بابا، بابا، بابا.